بھائی دریا چلدا پیا۔ موٹر سائیکلاں آلے آندن تاں کوئی اتھے سٹینڈ لا کھلے نے۔ نکے نکے ٻال ہن پئے، بکھے مردے پئے ہن، نہ کوئی خرچہ لبھدا، نہ کوئی کم ہے، نہ کوئی۔ آ بھائی میری پرچیاں ہی نے، انہاں تے نمبر لا لینا تے دو تن بݨا لینا تے خودو لائی رکھساں سارا۔ ٹوکن خیال کر تے رکھیں، ٹوکن بڑا مہنگا ہے۔ ویکھ، ویکھ، پکا لئی واسطے ہیں۔ ابھی راما دی خدمت نہیں۔ ٹوکن بڑا مہنگا ہے۔ جاؤ، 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 فوجی، فوجی کھلن نہ میرے ناں آکھی۔ آ جا بے، آ جا، سٹینڈ لڳا ہویا، آ جا، موٹر سائیکل اتھے کھلا۔ آ، اتھے کھڑے کر، کدھر منہ چائی ہیں؟ سائیں۔ آ چلا، اتھے سٹینڈ تے۔ لا، پرچی پکڑ۔ تے کتنے پے؟ کرایہ کتنا ہے؟ تیرے واسطے 60 روپے۔ اساں اتھے جاوݨا دریا تائیں ہے صرف۔ ہاں، ٹھیک ہے۔ دریا تے جا تے واپسی آندے پئے۔ بس آ جا۔ چابی لئیسیں کہ کوئی نہ؟ نہیں، چابی لے جا۔ تے ٹوکن؟ اے کول کھڑی ڳئی گڈی کول۔ اوئے ہوئے۔ ٹوکن بڑے مہنگے۔ چلو، اساں دریا تو ہو۔ ٹوکن سنبھال تے رکھ، ٹوکن بڑا مہنگا ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ ہو جا۔ رک جا، رک جا۔ اے کدھر منہ چائی آ نا؟ اے کوڑی بلا۔ ادھر لا۔ ادھر لا۔ او ادھر۔ اے آ نا۔ او ادھر لا۔ ادھر لا توں۔ او یار، تینوں آنا توں بکواس نہ کر، موٹر سائیکل لا سائیڈ تے۔ ہݨ توں لینا کہ چابی گھل نا ماما۔ کے یار رولا، کے یار رولا تے جی۔ گاڑے نوں گھتی ودے نے۔ گاڑے نوں گھتی بھڄائی۔ ٹوکن ہووے۔ بھڄائی جاندے ٹوکن دا پتہ ہی۔ کدی زندگی چ ویکھ ہئی؟ شکل ہی ویکھ، ٹوکن ہی ویکھ۔ ٹوکن ہی ویکھ۔ او توں گڈی سائیڈ تے لا۔ گڈی سائیڈ لا۔ چل۔ مہنگائی اتنی ہے پئی، سمجھ آئے نہ، کچھ کھاوݨ پیوݨ نوں لبھدی نہیں۔ بھیا، اڄ کل تاں پھدو لاوݨ نال حساب کتاب بݨ جاندا ہے۔ تے میں اڄ پھدو لائیساں، گڈیاں ساریاں۔ بندے نوں میں ایہو پھدو لاوݨا ہے، میرا ناں کون اکھیسی؟ میرا ناں مچھیرا ڈامر ہے پیا۔ اڄ میں الو بݨائینا تے بݨائیندا ٹائٹ کر دیا۔ ویکھدا پئے کیویں حساب کتاب۔ او بھائیا، کیویں بیٹھا ہے؟ او یار۔ توں تاں یار ݙر ڳیا ہے۔ کیویں بیٹھا ہے؟ موٹر سائیکل ہی کولوں لئی بیٹھے تے تینوں نیندراں آندیاں بیٹھیاں۔ یار، تھکو ہویا سٹینڈ تے کھلوتا، ایݙا ٻاہر دے ہوندے پن دریا۔ میرا بھرا، توں پریشان نہ ہو۔ ہاں۔ سمجھ آئی نا؟ توں جا تے دو ترے ݙینہاں دا توں تھکا ہویا ہے۔ ٹھیک ہے۔ توں جا تے گھرے ٹکر پاݨی بھیڑ آ، جھٹ سکون کر آ۔ ٹھیک ہے۔ تے میں کھلوتا اتھاں سٹینڈ دے اُتے۔ ہاں، اے تاں ہکے وستی دے۔ ناں کیا ہے تیرا؟ ناں مینوں میرا ناں مچھیرا ڈامور ہے۔ توں مینوں ڄاݨدا تاں ہے۔ منہ ہی لڳدا ہے نا۔ تے ڄاݨو پچھاݨو آ آپاں، میرا بھرا توں جا۔ او پرلی گڈی آئی، کالی جئی پڳ والا بندہ اسی ہوندی ہے۔ کالی جئی پڳ والا؟ ہاں۔ آ گڈی آئی پئی، ہک موٹا جیہا بندہ واہ واہ اسی۔ اچھا۔ عینک لائی ودے، پتہ چٹی ہے، کالی ہے۔ ٹھیک ہے۔ آ ہک اسی میں سکو ہویا، اچھی مچھلی جیہا۔ مچھلی جیہا۔ ہاں۔ اچھا، ٹھیک ہے۔ توں ہے؟ ہاں جی، جیویں توں ہے کرلی دے منہ۔ پل دے منہ والے بندہ بݨ جا۔ بھائی دی اڳا پاؤ بھائی، فوج جاوݨ نہیں ݙیندی آئی۔ تے آپاں موٹر سائیکل لاوݨے۔ لے تے بعد گھر نوں چل۔ فوج بھائی بڑا اتنا پاݨی ہے کہ ہشمہ پاݨی دی ہے۔ بالکل پاݨی بندے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی، گڈی لگی، بھائی کول کھڑی کر ڳئے۔ بھائی اندر بیٹھا۔ ہاں، روٹی کھاوݨ ڳیا ہے، او میں پچھے بہا ڳیا ہے۔ اچھا۔ او سکے دریا ویکھݨ بندے ڳئے ہوئے نے۔ بس۔ او سن تک ٹوکن ہاں، اساں ڳئے دریا ویکھݨ، کو فوج کھڑی ہے ساری، پولیس تے فوج، او اڳاں جاوݨ نہیں ݙیندی۔ ہݨ پروٹوکول آئی۔ میں تاں پروٹوکول ہے۔ پورا وی کھاؤ ٹوکن۔ چلو ٹوکن۔ آئے گڈی ہے میری، آئے، آئے۔ او، کیڑھی ہے بھائی؟ میں ٹوکن تاں ویکھݨ ݙے۔ ہاں، ٹوکن ویکھ لے، ویکھ لے۔ ٹوکن تاں اس دے نال ملدا ہے، تے توں آہدا میری آئے گڈی ہے۔ او دے نال ملدا ہے؟ ہاں، ٹوکن ہے دے نال نہیں ملدا۔ یار، اے گڈی ہے ساݙی، گاہ ڈھونے اساں اس دے اُتے۔ او بھائی، آ ٹوکن ہے دے نال ملدا تے پیسے۔ اساں اسے دی وجہ توں کھوتی ویچ ݙتی ہے، گاہ ڈھونے آ بڑے۔ بھائی، اے تاں کرایہ جیڑھا ہے پیا، او توں نہیں ݙیوݨا۔ کرایہ بھائی ݙے ڳئے بھائی نوں۔ یار، بھائی نوں ݙے ڳئے، چلو لے جا یار گڈی۔ گڈی ݙے۔ او یار، اے ٹوکن نال ملدا پیا۔ ملدا تاں وت تینوں ݙینے کرایہ۔ اے پرچی لے لے تے سانوں موٹر سائیکل ݙے۔ کیڑھا تیرا موٹر سائیکل؟ اے۔ ایہو موٹر سائیکل ہے؟ ہاں، ایہو ہے۔ چھک جا تے پیسے۔ پیسے بھائی نوں ݙے ڳیا میں۔ بھائی نوں میں نہیں ڄاݨدا، مینوں پیسے ݙے۔ ݙے ڳیا میں۔ اے نہیں خرچہ بݨا۔ لا جا بھائی۔ سائیکل جایا کیویں گڈیاں دے کول کھلا ہے؟ تے دوئیاں گڈیاں کدھر؟ دوئیاں گڈیاں جیندیاں ہن، اڳلے لے ڳئے۔ اے تیری گڈی کھلوتی ہے۔ واہ بھائی واہ، ٹوکن لایا تے میری گڈی دے میرے نمبر آ۔ اے آ گڈی کھلوتی ہے، ویکھ ہاں، تیرے ٹوکن آ ویکھ ہاں، میچ ہوندا پیا ہے۔ او اللہ دے بندیا، اے نہیں ہے۔ او ایہا تیری گݙی ہے۔ اے گݙی نہیں۔ ایہا تیری گݙی ہے، ویکھ ذرا غور نال۔ او میری نویں گݙی ہے، ایݙے ویکھ تاں سہی۔ ایݙی نویں پوشنگ ہوئی ہوئی ہے، ایݙے ویکھ تاں سہی۔ اتھے پراݨیاں نویاں آکھدے نہیں۔ اے ایویں اساں آکھدے۔